Salut mes chers amis, tmenatkounou bkhir. Mrahba bikom fhad la nouvelle vidéo men silsila dros bac libre d'Darija ma moul français. Fhad la nouvelle vidéo ghadi nchoufou sahih imtihan dial dawra l'adia f 2019 dial jihat Marrakech SFE. Ou bach yesal alina asdiqai qira'a dial asila, rta'it annani n'aoud l'kitaba dial imtihan koullo, yani nnas l'asila dialo ou hatta l'ajwiba. أول حاجة كنبداو بها أصدقائي في امتحان ديالنا هي قراءة ومحاولة فهم النص. غادي نقراو أونسومبل تكست وغادي نحاولو نفهمو من خلال ترجمة بعض الكلمات للدارجة. Sa face vieillotte grassouillette. الوجه ديالها اللي كتبان فيه الشيخوخة واللي عامر يعني قصير وعامر. Du milieu de laquelle sort un nez avec deux perroquets. يعني اللي في الوسط ديالو كيخرج واحد النيف اللي كيشبه المنقار ديال الببغاء. سي بوتيت مان بوتلي يعني اليدين ديالها صغار واللي عامرين. يعني هنا بالضبط كيشبهوا اليدين ديال ان بيبي. انا عارفين اليدين ديال ان بيبي تيكونوا عامرين وصغار. سا بيرسون دو دو كوم ان را ديغليز يعني والشخص ديالها اولا الجسد ديالها اللي عامر قصير بحال شي فار ديال الكنيسة. son corsage trop plein et qui flotte. le corsage هنا هو الجزء العلوي من الجسد ديالها اللي عامر وكي فلوت يعني كيمشي ويجي ولا كيعوم. sont en harmonie avec cette salle où soigne tout le malheur. يعني في تناسق او لا في تناغم مع هاد القاعة او مع هاد الغرفة اللي كيسكب فيها النحس الشقاء او البؤس. و سي بلوتي لا سبيكولاسيون وحتى التفكير العميق او لسميو التخمين. اي دون مدام فوكير ريسبير لير شودمون فاتيد واللي مدام فوكير كتشم او لا كتاخد منه هذاك الهواء النتين. sans en être écœuré يعني بلا ما تشمئز. sa figure fraîche comme une première gelée d'automne. الهيئة ديالها رطبة بحال هذيك الجو البارد ديال اليامات الاولى ديال الخريف. ses yeux ridés العينين ديالها اللي فيهم تجاعيد dont l'expression passe du sourire prescrit au danseur à l'amer renfrognement de l'escompteur. التعبير كيدوز من هذيك الابتسامه المصطنعه او اللي كتجبر او اللي كتبزز على دوك الراقصات لهذاك العبوس ديال ليسكونتور. ليسكونتور هنايا كنقصدو به هذاك الشخص اللي كيخصم فوائد من الفواتير. enfin toute sa personne explique la pension. واخيرا يعني الشخصيه ديالو كلها هي كتفسر لنا هذاك النزول. حنا عارفين هذه ملكة ولا صاحبة واحد النزول اللي ساكن فيه مجموعة من الشخصيات ديال هاد لو رومون. كوم لا بونسيون امبليك سا بيرسون وكيف ما نيت هذاك النزول كيفرض او لا كيشرح الشخصية ديالها. لو باني نو فا با سون لارغوزا. السجن ما كيمشيش بلا سجان. فون ايماجينوري با لان سان لاتر. ما عمركم تخيلوا واحد من غير الاخر. يعني ما غاديش تخيلوا سجن من غير سجان وما غاديش تخيلوا سجان من غير سجن كيف ما غاديش تخيلوا مدام فوكير من غير النزول ديالها والنزول ديالها من غير مدام فوكير. نكملوا القراءه ديال النص. لون بون بوين Blafard de cette petite femme est le produit de cette vie, comme le typhus est la conséquence des exhalations d'un hôpital. Le wazn zaid ديال هاد المرأة الصغيرة هو نتيجة ديال هاد الحياة. كيفما الأمراض المعدية هي نتيجة ديال التبادلات التنفسية ديال واحد السبيطار. Son jupon de laine tricotée qui dépasse sa première jupe faite avec une vieille robe. الثوب ديالها اللي مصايب من الصوف كيفوت
لا جوب ديالها الاولانيه واللي لبساتو مع واحد لا روب قديمه اي دون لا وات سيشاب بار لي فونت دو ليتوف لي زاردي. الثوب هذا مقطع وكيخرج منه لا وات. ريزوم لو سالون لا سالا مونجي لو جارديني annonce la cuisine et fait pressentir les pensionnaires. هنا هادشي كامل اللي وصفنا كيلخص لينا اولا كنستنتجو من خلاله الصالون لا صالا مونجي الجردة وحتى لا كويزين وكيخلينا نعرفو اولا نحسو بالنزلة قبل ما نعرفوهم. كونت لي لا سو سبيكتاكل كومبلي فاش كتكون هنا المشهد كيكتمل اجي دونفيرون 50 ans يعني في عمرها تقريبا 50 سنة. مدام فوكير ressemble à toutes les femmes qui ont eu des malheurs. كتشبل كاع دوك العيالات اللي عايشين في البؤس والشقاء. إلا لوي فيترو عندها عين عينين من الجاج أو عندها عين من الجاج. L'air innocent d'une honte prometteuse qui va se gendarmer pour se faire payer plus cher. يعني كتبان بريئة بحال شي انترميتوز. انترميتوز هي هذيك اللي كتوصل ما بين بائعة الهواء وواحد واحد شخص اخر مثلا كي فا سو جوندارمي يعني اللي كتغضب وكتنفعل باش انها تاخد يعني الفلوس اكثر من الناس الكارية ليهم يعني لي بونسيونير او لا لي لوكاتير ديالها. Mais d'ailleurs prête à tout pour adoucir son sort. ولكن دائما مستعد لأي حاجة باش أنها ترطب المصير ديالها هي. A livré Georges ou Pêche-Gru. يعني هادو جوج شخصيات باش أنها تسلمهم. Néanmoins, ولكن مع ذلك, elle est bonne femme au fond. هي مرا ظريفة داخل ديالها. Disent les pensionnaires. Adil Adrak et Goulhadouk, l'Isaklinanda. Qu'elle accroît son fortune en l'entendant gendrer tous ces comme eux. L'Ike Goulmara Somiyara Mendesh le plus. Pahal humouma. L'Ini, tous ces niki khabou. Il y a la fium kha. Qu'a fait été M. Vauquer? Je connais qu'on a M. Vauquer. Il a qu'un n'a qu'un madame Vauquer. Alors M. Vauquer, il n'y a rage là où il y a. Alors, elle ne s'expliquait jamais sur le défunt, ma mradratelle. Comment avais-tu le perdu sa fortune? Qui fait-ce que tu as le tharwa dialo? Qui fait-ce que tu as tardé l'iflas? Dans les malheurs, il y a fait le boss, il y a fait le chien. Il y a Et c'était mal conduit envers elle. Ne lui avait laissé que les yeux pour pleurer. Il y a fait la phrase de tête. C'est un peu le chien de la chien. Il y a إلا العينين باش تبكي. سيت ميزون بور فيفر يعني لهاد الدار باش تعيش فيها. اي لو دووا دو نو كومباتير ا اوكون انفورتون يعني خلا لها ايضا الحق باش ان تشفقش على هذيك لانفورتون يعني هذاك الافلاس ديالها لانها عانت كاع داكشي اللي ممكن تعاني. هنا وصلنا للنهايه ديال النص لو باساج اللي عطينا في الامتحان. سؤال الأول ركوبي و كومبليتي لو طابلو سويفون. عندنا واحد لو طابلو اللي كيتعطانا غالبا في البداية ديال هاد الأسئلة واللي كيطلب منا نعمرو. هاد لو طابلو كيتعلق بالنص خصوصا وبالرواية عموما. لو تيتر دو لوف يعني عنوان ديال الرواية هنا سي لو بير غوريو. هنا خصنا نردو بال دائما الكتبة يعني خاصنا نكتبو العنوان كيف ما كيتكتب بير بي بلا ماجوسكول غوريو جي اوسي بلا ماجوسكول. برينو اي نون دو لوتور. هنا طلبوا منا جوج د الحويجات دقه واحده يعني السميه والكنيه ديال الكاتب ديال هاد الروايه هو اونوري دو بالزاك. لو جون ليتيرير او لا النوع الادبي ديال هاد الروايه هو ان رومون رياليست. La date de publication, c'est 1835. Ce Al-Thani, de quelle partie de l'œuvre est extrait ce texte?
هنا كيسولونا اش من مقطع او اش من جزء في الروايه تخاد هذا النص. واش من la pension une pension bourgeoise او لا une entrée dans le monde او لا trompe la mort او لا la mort du père. هنا عارفين هنا هذه البدايه ديال الروايه، وبالتالي هنا كنقوموا بوصف الاشخاص او الشخصيات ديال اللي عندنا في الروايه، وايضا وصف ديال هذاك النزول فاش كاينين ولا فاش ساكنين هاد الشخصيات. السؤال الثالث، متي فري او فو دوفون شاكون دي افيرماسيون سويفونت. هذا من بين الاسئله البساط اللي يقدر تطرحوا لنا في الامتحان. A. De par son portrait, Madame Vauquer est physiquement très maigre. Et l'affirmation de l'Ulalatina, et même Khilal, le portrait physique de Madame Vauquer, qui est belle blia, nahifa, ou la hazila. Elle me l'a dit, et même Khilal wasf. L'ishna finnas, et n'est-ce pas de hadi, amra, et n'ismina. La deuxième affirmation, Madame Vauquer disait tout de son défunt mari. Et Madame Vauquer, qu'est-ce que vous avez dit à Rajla? C'est faux. Mais le mot, c'est faux. Et je ne sais pas si vous avez dit. La question 4. Son mari ne lui avait laissé que les yeux pour pleurer. Rajla, Mahlalia, et là, l'aïnin bejbke. Cet énoncé, terré du texte, signifie. Had l'énoncé, l'aïnin bejbke. اش كاينين؟ واش سون ماري لافي لاسي دون اون سيتوياسيون كونفورتابل، واش راجلها خلاها في يعني واحد الوضعيه مزيانه مريحه. سون ماري لوي افي لاسي بوكو دارجون ا ديبونسي، راجلها خلالها بزاف الفلوس باش انها تصرفو. سون ماري لافي لاسي دون اون سيتوياسيون ديزيسبيري، واش راجلها خلاها في واحد الوضعيه ديال خيبه امل. Son mari lui avait laissé autant d'argent qu'il pouvait. واش راجلها خلى ليها قد داكشي ديال الفلوس اللي قدر يخلي ليها. هنا لا كيسيون او لا ريبونس سي سي، يعني لافيرماسيون سي، يعني هاد لي نونس اللي عطينا راجلها خلى ليها غير العينين باش تبكي، هادشي كاين انه خلاها في واحد الحاله، هاد الوضعيه هي مزياناش ديزيسبيري. سؤال خمس، la description de Madame Vauquer dans le texte est-elle valorisante ou dévalorisante؟ الوصف اللي درنا لهاد السيدة مدام فوكر، واش valorisant يعني كنزيدو من القيمة ديالها، أو لا dévalorisant يعني كنتقصو من القيمة ديالها؟ من بعد غادي نعطيو لا justification بواحد لا فراز ناخدوها نيت من التكست. La description اللي درنا هنا سي dévalorisante، كنتقصو من القيمة ديالها. La phrase latina, sa personne dodu comme un rat d'église. On a même l'auteur, Shbha, Bouahd l'Far, Del Kanisa. Sual 16, relevez dans le texte quatre mots appartenant au champ lexical du corps. Adetahouam bil es il l'ekijou boussad, yani fle imtihan. Ketlboumna, njbdo, arba diel, l'kalimat, li kenin fle haql dalali diel el jesed. On a bil kalimat. اللي متعلقين بالجسد او اللي كاينين في الحقل الدلالي ديال الجسد، و ما اليد كورساج قلنا الجزء العلوي ديال الجسد، اي العين، فاس يعني الوجه او لو فيزاج. السؤال السابع، الا لوي فيترو، عندها عين من الجاج. لا فيغور دو ستيل اكسبريمي اي، شنو هي لا فيغور دو ستيل اللي كاينه في هاد لا فراز؟ هي لا ميتافور، حيت بنا عينيها بالزاج. ولكن هاد التشبيه هذا ما كاينش بشي اداه، وحنا عارفين التشبيه ملي ما كيكونش اداه كنوليو تنهضروا على ميتافور ماشي كومباريزون. سؤال ثم، لو ريجستر ليتيرير اوكي سو رابورت لي زينونسي سوليني دون لو تيكست اي. عندنا مجموعه ديال لي زينونسي مسطرين عليهم في التكست، وحيت انا عاودت الكتابه ديال النص الوغ ما سطرش على هادوك les énoncés, ou les kin out ktbtehom hna tahat la question. Adna le premier énoncé, sa face
Vieillotte, grassouillette, du milieu de laquelle sort un nez avec deux perroquets. On a déjà cherché à l'énoncé là. Qu'est-ce que le nez qui fait derrière avec le jet là, Amar, ou on est fait qui est bien fait à la mettre dial chez Khoukha, ou nous nous charge un nif qui est bel le minqar dial le babara. L'énoncé tani qui va se gendarmer pour se faire payer plus cher. Et les quatre d'abord quand on fait ou quatre autres, bêche rire ta chaud. Flus akthar min nas li ketkrilhom. Sa personne dodue comme un rat d'église. Et ni le geste dialha li amar dar bhal wahed el far dial el kanisa ou le wahed el jourdan dial el kanisa. Fhad les trois énoncés. Ashna wa le registre li kayn? Wach le registre satirique, à la pathétique, à la fantastique, à la tragique. On a le registre li kayn, c'est satirique. Alash حنا كنحاولوا نضحكوا هذاك اللي كيقرا وحنا كنسخروا من شخصيه ولا من شخص اخر. هنا الكاتب فاش يكتب فهو راه كيسخر وكيستهزئ يعني بالجسد وبالشخصيه ديال مدام فوكار. السؤال التاسع: a-t-on le droit d'après vous d'être insensible au malheur des autres parce qu'on a même trop souffert comme le dit madame Vauquer à la fin du texte? Argumentez votre réponse. Non. كيسولونا واش حتى حنا عندنا الحق باش اننا يعني ما نتسوقوش للبؤس اللي عايشين فيه الناس الاخرين حيت حنا براسنا يعني عانينا بزاف كيف ما قالت مدام فوكير في النهايه ديال النص هنا باسكو هما سولوك واش عندنا الحق ما غاديش تقول بيان سور وي او لا نو تسكت يعني في هذه الحاله ما كتحسبش الاجابه ديالك باش تحسب الاجابه ديالك خصك تعطينا ان ارغومون يعني خصك جوستيفي لنا هاد لا ريبونس ديالك. La réponse est non, je vois qu'on doit consoler ceux qui sont malheureux et les aider à se débarrasser de leur angoisse. Là, kebelia bli khasnan fajio ou khasnan nrihou hadouk nnas li yaichou fi lbous ou la fi chqa w naawnouhom bach annahom ytkhallsou min hadak lhuzn dialhom. Parce que on a nous-mêmes besoin du soutien des autres lorsqu'on vit dans le malheur. حيت حنا براسنا كنحتاجو يعني للدعم ديال الناس اخرين ملي كنكونوا افات الشقاء. في السؤال 10: elle est bonne femme fond, هي مرا زوينه ولا مرا ضيفه في الداخل ديالها. ديز لي بونسيونير كيقولوا هادوك لي بونسيونير الناس اللي ساكنين عندها. En prenant appui sur votre lecture de l'œuvre, êtes-vous d'accord avec le jugement des pensionnaires? Argumentez votre réponse en une ou deux phrases. Et l'étimad là, qira adialk, le riwaya, wach nta ma'a hadchi li galo had nas, bli had sida hadi mziana fi ldakhl diala. Yani gatqulna wi wach ntafq mtafq ma'ahom ou la ma mtafqch ma'ahom ou fi nfs lwaqt atina an argument bach tahseb lik l'ijaba dialk. Hna pense li qtarhna, je ne suis pas d'accord avec eux. انا ما متفقش معاهم puisqu'elle était un peu avarice حيت كانت شي شويه شحيحه ولا سقرامه. elle souhaitait peu la présence de ceux qui payaient moins وكانت تتمنى هذوك الناس اللي ما كيخلصوش بزاف ما يجيوش. في لا برودكسيون اكريت واللي بوحدها على 10 النقاط دائما تيكون عندنا يعني ان سوجي هذا لو سوجي هذا خصنا نتريتيو خصنا نبينو فيه لو بوين دو في ديالنا باعطاء مجموعه من الحجج والبراهين. هنا الموضوع اللي كيقترحوا لينا: dans beaucoup de pays les parents devenus trop âgés sont placés par leurs enfants dans les pensions ou des maisons de retraite pour y finir leur jour. بزاف البلدان يعني الوالدين فاش كيكونوا فاش يوصلوا فاش يولي مسنين كيتحطوا من طرف وليداتهم او من طرف الابناء ديالهم يعني في دار العجزه او دار المسنين باش يكملوا تمايا حياتهم وداك الشيء تبقى لهم في الحياه ديالهم. لو كومبورتمون دو سي زونفون فو سامبلاتيل جوستيفي؟ واش الناس السلوك ديال هاد الابناء واش كيبان لك مزيان؟ ريديجي en vingtaine de lignes, un texte dans lequel vous exposerez votre point de vue, que vous appuierez au moyen d'arguments et d'exemples précis et pertinents.
يعني كتب لنا واحد النص ديال تقريبا ديال شي 20 سطر، غتعطينا فيه لو بوان دو في ديالك، يعني وجهة النظر ديالك، ولكن بدي زارغومون، يعني بحجج براهين وامثله. هنا لو تكست اللي كنقترحو كيتكون من ثلاثة ديال الأجزاء: l'introduction, le développement et la conclusion. نبداو بالانتروداكسيون. Depuis un certain temps, beaucoup d'enfants décident de se débarrasser de leurs parents qui deviennent âgés en les posant dans des pensions de retraite. Et là, presque la même idée que les Athéna, Athéna a mis en avant l'introduction. Et les mondes humains moyens, beaucoup de personnes, beaucoup de enfants qui croient que c'est très simple de les qui ont les moyens, qui ont tout hum, et ils font leur agence. Le développement, le premier paragraphe. Il faut tout d'abord rappeler que grâce à ses parents, un jeune est grandi et devenu fort. Le jeune, le chab, c'est grâce à eux, il a une vie assez bonne. Et sans eux, il ne serait pas là. Il lui offre ce dont elle a besoin tout au long de la période de son enfance. Car tu gardes ce qu'il محتاج له في هذيك الفتره ديال الطفوله ديالو. Soin, يعني العنايه, éducation, tarbiya, nourriture, rada, protection, يعني الحمايه et la akhira. Un deuxième paragraphe, elles font insister sur le fait que les parents sont honorés par le Dieu et le prophète. خصنا نسيسيو على هذه المساله ديال ان الوالدين راه مكرمين من عند الله ومن عند النبي. il nous ordonne ou qui amrona بزاف د البلايص يعني pas mal de fois de leur obéir باش نطيعوهم et d'en prendre soin باش نعتنيو بهم notamment quand ils atteignent l'âge de la vieillesse خصوصا فاش كيوصلوا هذيك الفتره ديال الشيخوخه. Le paragraphe, ou bien le troisième paragraphe, le développement, le faqra thalitha fi l'ard, sans oublier que, comme tu fais, on te fera. Bla ma nsa oubli kama tu dis non, te donne. Si tu mets tes parents dehors aujourd'hui, il n'a pas l'hati à la bra. Lyon, demain tu le seras, ainsi par tes futurs enfants. T'en t'a rda diou qalik nafs l'haja, ma'a oulidat li radijio. L'khatima, ou la conclusion, finalement, je vois que celui qui se débarrasse de ses parents, un akhiran qui belia bli hadak li kitkhallas ou li kilouh walidi, est semblable à celui qui mord le sein de sa nourrice. Qui belli bhal hadak li ki'ad thadi ديال لا نوريس ou ديال الحاضنه ديالو. وبالتالي هاد العباره هادي كتقال باش نبينو مثلا هذاك يعني بلي هذا الشخص هذا عاق يعني بالدارجه مسخوط. طال هنا اصدقائي غادي نكون وصلنا للنهايه ديال هاد لا فيديو. نتمنى تكونوا فهمتوا شنو جا في الامتحان واستفدتوا مزيان. ما تنساوش تشتركوا في القناه ديال مول فرونسي باش توصلوا بكل جديد.